حلوة معطوبة كمفلية وطفية، كي لافر تاع حسني الحكومة راهي تخفية، حابة تصفية هزلك العش وقت اللطفية، هزلك العش وقت اللطفية. اسمع تبع ركز معايا، معاكم حمزة الكابون. L'an 2015 اني جاي باه ننفيستي، الراب راهو خابط شارب 5 لتر ويسكي، زعما ما ويريسكي مشو لهنا فيستي، اسمع سكسي خفيف وسيستي مكزيستي اكزيستي، direction للحكامة بالكلام والاحكام والرصاص تاع la femme. وش بيكم هذا العام ما كثرتوا les problèmes، زدتوا في الاسوام والشعب مشو خدام، في هموم وتخمامة والدعوة عليهم رنكة، في مشاكل مغرقة والابواب مغلقة، وانتوما بلا قلقة كل يوم في حلقة، حطة والمركة les affaires والسرقة، الاخر فيكم كاسب اكثر من 100 بنكة، ملاسية بطلقة direct للحكومة، قولوا l'hôpital سجوا البلاطة والكومة، خاطرك الدعوة سخونة بالراب راهي محكومة، نكشف الاسرار اللي تحت الارض مردومة. هيا دبر راسك قدم من رجليك، ستيلو بين يديك والميكرو في عينيك، ما عطرك la musique الحكومة راهي ليك، خرج وش في قلبك باه الشعب عود يشتيك. هيا دبر راسك قدم من رجليك، ستيلو بين يديك والميكرو في عينيك، ما عطرك la musique الحكومة راهي ليك، خرج وش في قلبك باه الشعب عود يشتيك. نصدم للنظام ونقطعهم بالليلام، نحاسبهم بالجرام ونفزدهم ال programme، عايشين في الحرام وانا محند كلمة، اسمع هذه الكلمة الشعب عايش في ظلمة، والفقر مدي أمة والجزائر صدمة، تتبرع بالملايير للدول العظمى، هذا أكبر دليل responsable مش راجل فاشل جاهل. اسمع الخبر العاجل أنا يا مخابرات، اسمع الأخبار نحكي يا وسارة، normal بدون ستارة، نخدم على الجزيرة كل يوم معها حوار، نحكوا على الأشرار اللي تشعت لها بنار، مالا نضرب انفجار باه نزعزع البلاد، باه تشوف العباد كيفاه في العذاب، مالا نحل هذا الكتاب ونبدا بالصفحة الأولى، في ال troisième couplet نكمل لك تسيير الدولة. هيا دبر راسك قدم برجليك، ستيلو بين يديك والميكرو في عينيك، مالا عطرك la musique الحكومة راهي ليك، خرج وش في قلبك باه الشعب عود يشتيك. هيا دبر راسك قدم برجليك، ستيلو بين يديك والميكرو في عينيك، مالا عطرك la musique الحكومة راهي ليك، خرج وش في قلبك باه الشعب عود يشتيك. والله نحير راك نشوف هذا التسيير، شاف دايرة مير والله ولي وزير، الرينيو في الحصير بلا احساس وبلا ضمير، البلاد غرقت في بيرة والوضع ولا خطير، والبرنامج الحمير زطميك الخنازير، ما تشوفوا منهم غير expérience في التغيير، 2016 حبة تزيد وحبة تدير، باه يصل الشعب ضربه تعبة كبير. حنايا ولاد مليون ونص اللي ماتوا حرار، قاعدين في ال chômage وقاعدين في التروطوار، قاعدين في الهم وقاعدين في دوار، والله شي في بادية تخدم ليل ونهار، سلاك بالدولار ولا نبات في السكة طوالة، وحنا في دوار جايينهم par hasard، نص من الهند ونص الاخر من الصومال، ونص الاخر من الحدود قندهار. هيا دبر راسك قدم برجليك، ستيلو بين يديك والميكرو في عينيك، ما عطرك la musique الحكومة راهي ليك، خرج وش في قلبك باه الشعب عود يشتيك. هيا دبر راسك قدم برجليك.